نہیں پئی یار لوکیشن تے ٹیکسی۔ آکھیا تاں ہا نا لاک ڈاؤن اساں کھول ݙتی ہیسے، ہݨ پتہ چل لوکیشن تے لڳدی نہیں پئی۔ لڳݨی چاہیدی ہے، جلدی لڳ ونڄ۔ لڳدی کیوں نہیں پئی؟ ایہا میری فلائٹ ڳئی تاں میرا کم خراب تھی ویݨا ہے سارا۔ ایئرپورٹ تے جہاز میرے انتظار ہے کھڑا ہووے، صرف میرے انتظار ہے جو بدلی آوے ٻہوے تے میں اݙاں۔ لڳ ونڄ، کیوں نہیں وی لڳدی؟ کیا دشمنی ہے تیکوں میرے نال؟ نیٹ ورک نے اڄ خراب تھیوݨا کھمبا کیتا ہے۔ ہیں؟ ہاں، لڳ ڳئی، لڳ ڳئی، لڳ ڳئی، لڳ ڳئی۔ آ ڳئی۔ ہاں، لڳ ڳئی ہے، لوکیشن تے آ ڳئی ہے۔ جلدی بھیجو، جلدی بھیجو، جلدی بھیجو۔ ٹردی آ، ٹردی آ۔ ہاں، تکھے بھڄا اوئے، تکھے بھڄا۔ اتنا سلو سلو کیوں ٹردی پئی ہے؟ ہاں، میں ایکوں فون کراں سہی، میں ایکوں آکھاں تیز کر۔ او نمبر تاں آ ڳئے۔ ہاں، ہاں، نمبر ہی آ ڳئے۔ ہاں۔ ہیلو۔ ہاں جی بھائی جان۔ جی ہاں، جی ہاں، میں بک کرائی ہے۔ بھائی جان، تھوڑا بھڄا ہی گھن، کیا ہے؟ 1.5 گھنٹہ تھی ڳئے میں اتھے ہی کھڑا، میں ایئرپورٹ تے ونڄݨا ہے۔ ساریاں سواریاں ٻہہ ڳیاں ہن، میں جہاز دی چھت تے ٻہہ تے ونڄݨا ہے۔ ہیلو۔ بھائی جان، کتھاں رہ ڳئی یار؟ جلدی بھڄا گاݙی۔ او سائیں، امدا پیاں، امدا پیاں۔ ہاں، سئیں حالی امدا پیا، توں جلدی 140 تے بھڄا۔ بھڄائی امداں، بھڄائی امداں، کیا موت پئے ڳئی ہئی؟ آ ڳیوم۔ او سئیں، جلدی کیویں نہ ہووے، زندگی اچ میرا پہلا تے آخری چانس لڳدا پئے کہ توں نہ پڄو وے۔ کیوں، کیا فوت تھیندا پئیں کیا؟ او سئیں، فوت نہیں تھیندا پیا، جہاز دے وچ ساریاں سواریاں ٻہہ ڳئن۔ میں چھت تے چڑھ تے ونڄݨا ہے۔ آ ڳیوم، آ ڳیوم، آ ڳیوم، توں بس اکھیں نوٹ، آ ڳیوم۔ ہاں، جلدی پہنچ، جلدی پہنچ، جلدی پہنچ۔ لڳدے اے اڄ لیٹ کریسے، میں نہ پڄم اسلام آباد۔ جے میں اڄ نہیں پڄدا نا۔ اے، ایہو جیہا آن لائن ٹیکسی اگر ایں دیر کرݨ پئے ڳئے تاں بس اتنا لاشاں بو مار ونڄݨے۔ اے تاں شکر ہے میں اپݨے کم سبب ویندا پیاں۔ اے پڄݨ والی ڳالھ کر، ہک تاں گرمی اتنی ہے، اتوں اے لیٹ کریندے پئے۔ سمجھ نہیں آندی پئی میکوں اے لیٹ تھی کتھاں ڳئے۔ ہیلو۔ ہیلو۔ او بھائی، کتھاں پڄیں حالی؟ یا لوکیشن تے آیا کھڑاں وا بھرا، لوکیشن تے آیا کھڑاں، کتھاں مویا پئیں توں؟ لوکیشن تے؟ تیرا دماغ خراب ہے، لوکیشن تے تاں میں کھڑاں۔ او کتھاں لوکیشن تے کھڑیں؟ میں اندھا ہاں کیا؟ توں ہی لوکیشن تے کھڑیں، میں ہی لوکیشن تے کھڑاں، میکوں چٻالا کیا ہے؟ چٻالا والا سویرے سویرے میرا دماغ پٹویندا کھڑیں، پہلی سواری ہئی میں آہدا بس۔ ہیں کتھاں؟ آ توں کائنی نظردا پیا، کتھائیں کائنی۔ صدقے ونڄاں، پہلا کسٹمر ملی، او ہی میکوں لعنتی ٹکری۔ ہیں کتھاں وا توں؟ میں تاں ݙیہدا کھڑاں۔ اے او لوکیشن تے تاں کھڑاں میں۔ ٻیا کتھاں کھڑاں میں؟ لوکیشن تے کھڑاں بھائی جان۔ کیڑھے رنگ دی گاݙی ہے؟ اوئے کتھاں گاݙی کیڑھی؟ رنگ کیا؟ میں کوئی نواں رنگ کروایم کیا؟ بھائی جان، ہیلو، آرام نال ڳالھ کر، کیا کوئی تمیز ہے ڳالھ کرݨ دی؟ کر، ہک منٹ، میں اے تھی ونڄ یار، توں پاسے تھی ونڄ یار۔ ہیلو۔ تمیز نال ڳالھ کر، پرے تھی اݙے۔ او کتھاں کھڑیں یار، میں نال آ تیݙے، ݙیکھ۔ او بھائی، میں ہر پاسے آیا، میں کتھاں ہیں؟ اوئے اندھا تھی ڳئیں، کتھاں ہیں توں؟ ݙیکھ تاں سہی، کیڑھے پاسوں کھڑیں؟ او یار، لوکیشن تے کھڑاں، کیڑھے رنگ دی ٹیکسی ہے، میکوں ݙسا۔ اوئے ہیلو۔ جی، جی۔ کیکوں فون کریندے کھڑو بھائی جان؟ او یار، میں جیکوں مرضی کراں، سر نہ کھا، میں اڳے ڈھیر پچی تھیا کھڑاں۔ میں ٹیکسی منگوائی کھڑاں، حالی تک نہیں پڄی۔ اوئے، اوئے، اندھی بلا، تے میں تاں اوہ ٹیکسی والا ہاں، آن لائن ٹیکسی منگائی۔ کتھے ہے ٹیکسی؟ اندھئی، ٹیکسی تے آیا کھڑاں، ٻیا کوئی میں پیدل آیا کھڑاں؟ کتھے ہے؟ او ایݙے آ، ایݙے مار، او کھڑی، او ٹیکسی آئی۔ اے اندھائی، اے کیا لکھیا کھڑے اڳوں؟ On line taxi, a taxi ہے۔ تیرا دماغ تے نہیں خراب؟ کیا تھئے؟ تیرا دماغ تاں نہیں خراب؟ کیا تھئے؟ اے ٹیکسی ہے؟ تے ٻیا ٹریکٹر ہے، پچھوں ہل ٻدھا ݙیکھ گھدی، یا کوئی پچھوں وݙے ٹائر نہیں دے، یا کوئی شو کیس لڳا کھڑے۔ اے ٹیکسی ہے، ٹیکسی میرے بھائی۔ اے فون تہاکوں میں کیتے؟ جی ہاں، آن لائن سروس۔ اے لکھیا کھڑے، ݙیکھو تہاݙا نمبر ہے، لوکیشن۔ اے تہاݙے کیتے گھن آیا ٹیکسی۔ لوکیشن وی ٹھیک ہے۔ جی ہاں، بندہ ہی ٹھیک ہے، اے ٹیکسی ٹھیک ہے، تساں ٹھیک کائنی وے۔ بھائی جان، میکوں نا ذرا ذہنی توازن ٹھیک نہیں لڳدا پیا۔ میں ونڄݨا ہے اسلام آباد، میں اپݨے کم دے سبب ویندا پیا۔ اپݨا چھکو اتھوں بھانڈ بوسڑا تے نکلو۔ او چل، او چل بھائی جان، تمیز نال ڳالھ کر۔ پہلی پہلی سواری آئی، میں تاں میرے کولوں کجھ ہتھ نہ چا ونڄے تیݙے اتے۔ میری ٹیکسی دے خلاف ڳالھ نہیں کرݨا، اے ٹیکسی ہے میری۔ او ہوندی ہے نا لگژری گاݙی، ہاں۔ اے میری گاݙی دا ناں ہے لگژری گاݙی۔ اے لگژری ہے۔ اوپن ماحول کیتے لوگ سکدے، لوگ کروڑاں روپے لا تے او گاݙی گھندن جیندے اتوں ایویں کھل ونڄے چھت تے ماحول ٹھڈی ہوا آوے۔ میں ہر پاسوں ٹھڈی ہوا رکھی کھڑا۔ او ٹیکسی ہے۔ میکوں لڳدا ہے تیرے دماغ کوں ٹھڈی ہوا لڳ ڳئی ہے، سمجھ آئی؟ اے اپݨا سر تے نہیں چل اتھوں۔ او چل اوئے چل، ٹھڈی ہوا لڳ ڳئی ہے تے میں اے سی جو میں فل تے چلائی آیا۔ میں آکھیا سواری میری بڑکی نہ کھڑی ہووے۔ اے بھائی جان پائے، اے ہݨے میں اے سی فل پوائنٹ تے چلیساں، تیکوں ہݨے یخ ٹھڈا کر ݙیسے۔ او بھائی ہیلو، کیڑھا اے سی، کتھاں اے سی؟ اوئے بھائی جان، تیکوں کائنی نظردا کیا اے سی؟ توں جݙے وچ ٻہسیں نا، ولا تیکوں اے سی دی ہوا ݙیساں نا، ہݨ ٻاہروں تیکوں اے سی دی ہوا لڳے۔ پہلے کئی کاریں دی اڄ تک ہوا ٻاہر آئی ہے اے سی دی؟ اے جݙے اتے ٻہسیں نا، ولا تیکوں لڳسی، شاباش۔ بھائی جان، سامان ہے میرے نال یار، کیا تھی ڳئے تیکوں؟ تے سامان ہے تاں ڈگی اچ رکھینوں۔ او بھائی ہیلو، اے کتھاں میرا سامان رکھیندا پئیں یار توں؟ اوئے آرام کر کھڑ، آرام کر کھڑ۔ چپالا۔ کیڑھے عذاب خانے اچ پھس ڳیا میں؟ عذاب خانے اچ پھس ڳئیں۔ میں سختی وات آ ڳیا، میکوں تیں جیہا منحوس کسٹمر ٹکرے۔ اچھا، میں منحوس ہاں؟ او منحوس توں ہی میرے نال۔ کیا کریندا پئیں؟ چل ایݙے ٻہہ۔ کتھے؟ ایݙے ٻہہ نا، فرنٹ تے۔ ڈگی ہے؟ ہاں، ہاں، ڈگی ہے۔ تے ٻیا کیا ہے؟ چل۔ اے کیا ہے؟ اے سیٹاں ہن۔ اے تہاݙی سیٹ ہے، او میری سیٹ ہے۔ اے جیویں دبئی دے وچ ہوندی ہے، کھٻے پاسوں ڈرائیونگ میری اݙاہوں ہے۔ بھائی یار، میں نہیں ٻہندا۔ کیوں نہیں ٻہندا؟ اوئے آرام نال ٻہہ اتے، چل، چڑھ، اتے چڑھ۔ اتے تھی، اتے تھی، اتے تھی جلدی۔ بیلٹ مار۔ او بھائی جان، پاگل تھی ڳئیں کیا ہے؟ او ہیلو۔ اوئے آرام نال ٻہہ، آرام نال۔ میری پہلی سواری نہ ہووے نا، میں تیں جیہے مردار بندے کوں اپݨی گاڑی دے نیڑے نہ آوݨ ݙیواں۔ بھائی جان۔ اتے ٻہہ۔ اے بیلٹ مار، بیلٹ مار، میرا چالان کرویسیں۔ او بھائی، تیرا دماغ تاں نہیں خراب تھی ڳیا؟ اوئے ٻہہ، ٻہہ اتے، دماغ تیرا خراب ہے۔ اوئے! اے ٻدھیندا کیوں پئیں؟ اوئے ٻدھیندا کائنی پیا۔ ہاں۔ اے سیٹ بیلٹ ہے، سیٹ بیلٹ۔ میرا چالان تھی ویسی۔ خالی وا پنٹاں شنٹاں پاوݨ دا تعلیم ذری کائنی۔ او تیکوں تعلیم ہے، او ظالم آ، ٻہݨ دی جا ہے۔ تے ٻیا کیا دی ہے؟ تلے ٻلہاواں؟ سیٹ تے ٻیٹھی شکر کر۔ کیندی بددعا لڳی ہے میکوں اڄ؟ کیسا جوس کتھاں پلاواں تہاکوں؟ میرا کڈھ کیتی ہݨ پلیسیں؟ میں اپݨا بیلٹ لڳا لوں؟ کیڑھے پاگل نال پالا پے ڳئے بھائی جان؟ جی بھائی جان۔ میکوں ونڄݨ ݙیو۔ آرام نال ٻہو، اساں ہی تہاݙے نال کتھے ڄلݨا ہے۔ میری توں پہلی سواری نہ ہوندا نا، میں تیݙی ہک ڳالھ نہ برداشت کراں ہا۔ بھائی جان، ایئرپورٹ تے جہاز۔ او، بیلٹ ٻدھ ٻیٹھوں، ساݙا تاں سٹیئرنگ پرے ہے۔ اچھا بھائی جان، تہاکوں جلدی تاں کائنی؟ جلدی ہے۔ میں سی این جی پواوݨی ہے، صرف اتھائیں 10 منٹ لڳسن تہاکوں۔ ہاں، سی این جی۔ سی این جی؟ جی ہاں، سی این جی کرولا ہے۔ کیوں مریسیں او بے زبان جانور کوں، پاگل تاں کائنی وی، کون ہیں توں؟ اوئے تلوں ٹینکی ہے، تلوں، ایݙے تلوں ٹینکی ہے، اتھائیں ہیکوں پویساں۔ اللہ سائیں۔ پاگل آ۔ اے کݙاں حکومت نے ٹیکسیاں کڈھن، تیکوں سمجھ نہیں لڳی اوئے، عذاب ہے پئے۔ بھائی جان، تیݙی لوکیشن میرے کنے آئی ہے نا، اے میری ٹیکسی ہے، آن لائن ٹیکسی آ پڑی ٻیٹھی۔ بھلا توں آہدی ہے پتہ نہیں کیجھی ٹیکسی ہے۔ ہاں بھائی جان، ڳاوݨ کیندے سݨسو؟ ڳاوݨ میں تیکوں رکھم نہیں، کن تلوں، سویر دا میکوں لیٹ کروائی ٻیٹھیں، اتوں ٻدھی ٻیٹھیں میکوں توں۔ او ریلیکس، ریلیکس تھی میرا بھائی، ریلیکس تھی، ہݨ تاں تیکوں سواری مل ڳئی ہے نا، کار مل ڳئی ہے۔ حالی تیکوں پگھر نہیں رکدا پیا، اے سی تیز کراں، اے سی؟ اے سی وی ہے۔ ہاں، اڳی تے منہ کر، اڳی تے، اڳی تے۔ اوئے! اتھاں آمدی پئی ہوا؟ ہاں۔ ہاں، ݙیکھ، اتھیں ہوا آمسے، تیرا منہ ہݨے ݙیکھیں ایویں یخ تھی ویسی برف آلی کار۔ چھت کتھے ہے جی؟ چھت ایندی کائنی، اے اوپن ہے، لگژری گاݙی ہے نا۔ لوگ کروڑاں روپے لا تے پراڈو گھندن جو اتوں اے کھول تے ہوا لواؤں ٹھڈی۔ میں ایویں ٹھڈی لوائی ودا۔ سویرے سویرے پتہ نہیں میں کہیں منحوس دا منہ ݙیکھ ٻیٹھاں جو میکوں اے سزا ملدی پئی۔ میرے خیال ہے بھائی جان تساں شیشہ ݙیکھ کھڑے ہوسو۔ تہاݙا منہ ہی کہیں منحوس کنوں گھٹ کائنی۔ میݙی پہلی سواری نہ ہوندی نا، میں کݙاہیں تیݙے نال اتنی بحث کائنا کراں ہا۔ او میݙی کار دیاں سواریاں تاں پکیاں پکیاں ہن۔ ہر ویلے میرے نال میݙی انتظار کھڑیاں ہوندن۔ اے پہلا میکوں منحوس توں ٹکریں۔ اچھا، منحوس ہی میں آں۔ چلو، چلو۔ ٻدھی میکوں ٻیٹھیں۔ ٻدھی کیا ٻیٹھا، بیلٹ لڳا پئے۔ حفاظت ہے، حفاظت ہے جی، بھائی آرام نال۔ چلو سفر شروع کروں؟ ہاں؟ سفر شروع کروں؟ میرا ٹھیک ہے، تساں کرو۔ چلو ٹھیک ہے۔ او بھائی، میں اڳے ڈھیر لیٹ تھی ڳیا یار، میرا جہاز نکل ویسے۔ تے نکل ویسے تاں کوئی ڳالھ نہیں، سیٹاں فل تھی ڳیاں نا، توں یا میݙی سیٹ کار والی چائی ونڄیں، وچ رکھ تے سفر کریں۔ ہاں۔ اے تاں کوئی سہولت تیݙے واسطے، ٻیا ݙس۔ اے جیں ویلے مر ونڄے نا، یا ہولے، ہولے، ہولے ٻول، ہولے۔ جیں ویلے مر ونڄے نا، یا سیٹ نال چا کے ونڄیں دوزخ اچ۔ اوئے تیݙے واسطے، تیݙی سیٹ ہے، توں چائی ودا رہ، جیݙے دوزخ اچ ونڄ تے بھاویں جیݙے ونڄ۔ سکے بھرا لڳدے پئے او، کھوتے دا منہ تے تیرا منہ ہکے برابر ہے۔ اے میکوں لیٹ تھیندی پئی ہے۔ اوئے چپ کر بے چپ، توں چپ کریسیں تاں میں چلیساں۔ 180 دی سپیڈ نال ویسی۔ یا۔ ہواویں چ اݙسی، ہواویں۔ بس۔ ہوا وچ نہ اݙاویں، روڈ تے چلا کے نہیں، یا کافی ہے، کیڑھے عذاب وچ آ اے جلے ٹری نا تے کوئی ہوائی جہاز دے مزے امسن، لوݙے امسن، لوݙے۔ اے ٹردی ہے، تساں کیوں نہیں ٹر ویندے؟ اے ٹردے پیوں، ٹردے پیوں، کٹھے ٹرسوں، ہݨ ٻدھے بیٹھوں۔ جلدی ٹر۔ اے ٹرے نا، او ٹرے۔ میاں، کیوں ٻدھی بیٹھے؟ اے پچھوں سیٹ خالی ہے، ایݙوں آن ٻہو۔ یار، بھاڑا کوئی نہیں، ٻدھی کیوں بیٹھی ہیں؟ ٻدھی، اے سواری ہے میری، اساں سفر تے ویندے پیوں، آن لائن سروس ہے۔ یار، پاگل ہے، کیویں لڳا کر اے پاگل ہے، میں کتھوں چڑھیا، میں چڑھݨ والا ہاں، دوہرے پاسے ٻدھی بیٹھے۔ یار، اے تاں پاگل خانے تے بھڄیا ہے، اے تاں ہر شے کوں ٹیکسی نہیں کردی ہے۔ او میری سواری، او بھائی، میری سواری خراب نہ کرو میاں، اوئے۔ او میری گاݙی، میری، میری گاݙی، میری گاݙی۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید ہے خیریت نال ہوسو، اللہ تہاکوں سلامت رکھے، وسدے رہو۔ دوستو، اڄ 27 ستمبر ہے اور 27 ستمبر ٹی پی کمیٹی کوں ہک پورا سال تھی ڳئے۔ میں تہاݙی خدمت دے صرف ایں وجہ توں حاضر تھیا کہ تہاݙا شکریہ ادا کر سکاں، تہاݙے پیار دا، تہاݙے محبتیں دا۔ تساں ایں سال دے وچ جے محبتیں، جے خلوص، جے پیار دے نال اساکوں نوازے، کیونکہ تہاݙی جیڑھی حوصلہ افزائی ہے، تہاݙا جیڑھا پیار ہے، ایں اساکوں ساݙا حوصلے بلند کیتے نے اور اساں اچھے توں اچھا کم کرݨ دی کوشش کیتی ہے۔ انشاءاللہ ٹی پی کمیٹی ہمیشہ ہک اچھا کم کر کے تہاݙی خدمت وچ پیش کریسی۔ تہاݙا پیار اگر اساݙے نال ایویں رہ ڳیا، تہاݙیاں محبتاں اگر اساݙے نال ایویں رہ ڳیا، تاں انشاءاللہ اساں تہاݙی خدمت وچ ہیں کنوں وی ٻہوں ہی خوبصورت پروگرام نویں توں نویں تہاݙی خدمت وچ پیش کریندے رہ ویسوں۔ نال نال اساں ٹی پی کمیٹی دے نال نال اساں ٹی پی ورثہ وی بݨا گھدے۔ ڈھیر سارے دوست ساݙے ایں چینل کوں وی ݙیکھدے پئے ہوسن۔ اساں ثقافت تے ادب دے اتے، کلچر دے اتے ہک مکمل علیحدہ چینل بݨائے۔ ڈھیر سارے دوستاں دی خواہش ہے کہ تساں ثقافت تے کلچر دے اتے کم ناوے کریندے، ادب تے کم ناوے کریندے۔ تاں دوستو، ٹی پی کمیٹی ہک علیحدہ چینل ہے، اوندے وچ مزاح ہے، اوندے وچ تہاکوں کھلواوݨ ساݙا مقصد ہے۔ اے اوندے وچ اصلاحی پہلو ہن۔ ادب تے کلچر واسطے ہک علیحدہ چینل دی ضرورت ہے، جیڑھا اساں تہاݙی خدمت وچ پیش کیتے۔ انشاءاللہ اڳلے سال ہوں چینل دیاں وی ایویں دھماں ہوسن، جیویں ٹی پی کمیڈی دا دھماں ہن پیاں۔ اور اے سارے دا سارا کریڈٹ، ٹی پی کمیڈی دا جتنا کریڈٹ ہے، اے ساکوں نہیں، اے تساں ݙیکھݨ والے کوں ویندے۔ کیونکہ جے محبت دے نال تساں ݙٹھے، جیویں پیار ݙتے، ساݙے اوویں حوصلے بلند تھئن، تہاݙے اے فون، ای میل، تہاݙے خوبصورت کمنٹس اساݙے حوصلے بلند کیتے نے۔ میں امید کرینداں تہاݙے کول کہ تساں ایویں ہمیشہ جیویں ساݙے نال محبت کیتی، اڳی تے وی ساݙے نال ایویں پیار کریسو، ایویں ساݙے نال محبت نال پیش ہوسو، تاکہ اساں تہاݙی خدمت دے وچ ہیں کولوں وی اچھا کم کر کے تہاݙی خدمت وچ پیش کر سکوں۔ اساں تہاݙے کول توقع رکھیندوں کہ تساں ہمیشہ دی طرح ساݙے نال ایویں پیار کریندے رہ ویسو۔ اللہ میری، اللہ سوہݨے دے حوالے، وسدے رہو۔ پاکستان زندہ باد، پاک آرمی پائندہ باد۔ خوشخبری۔ کھلو تے ہسو، شالا پئے وسو۔ خوشیاں بہاراں کیتے تھیوو ریڈی، گھن تے آئے ہاں ٹی پی کامیڈی۔ ساݙے YouTube channel T P comedy کوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن کوں ضرور دباؤ تاکہ ساݙیاں روز دیاں ویڈیو تہاں تک آسانی نال پہنچ سکن۔ کھلو تے ہسو، شالا پئے وسو۔ خوشیاں بہاراں کیتے تھیوو ریڈی، گھن تے آئے ہاں۔